اما بعد، فاعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ان اولياؤه الا المتقون. صدق الله مولانا العلي العظيم. ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. پير طريقت، رهبر شريعت، حضرت قبله سائين سيد رازق ڏنو شاهه بخاري دامت برڪاتهم العاليه، سندن برادري محترم، ديگر علماء ڪرام، سادات عظام ۽ منهنجا پيارا دوستو، بزرگو، ڀائرو، سچ پڇو ته هن آستاني تي اچي مون کي دلي خوشي ملندي آهي. سائين جن جيڪا محبت ڏيندا آهن، شفقت ۽ پيار ڏيندا آهن، ۽ سائين جن جي اها محبت اڄ جي ناهي، پر ان جي شروعات مدينه منوره کان ٿيل آهي. ۽ توهان کي اها خبر هجڻ کپي ته جيڪا ياري مديني مان جڙندي آ، اها زندگي ڀر نه ٽٽندي، وري جنت ۾ به اها ياري گڏ هوندي. الله ڪري شل اسان سڀني کي وري وري رب مديني جي حاضري نصيب ڪري. هي آستانو جنهن جي ميزباني آل رسول، مديني واري سائين جا ٻچا، سبحان الله. جلسا سڄي سنڌ ۾ سڄي پاڪستان ۾ ٿين ٿا، پر هي جلسو مون کي نرالو لڳندو آ، ڇو ته هن جلسي جا ميزبان مديني واري سائين جا ٻچا آهن. ۽ سهڻي حبيب مديني واري سائين فرمايو ته منهنجي ٻچن سان، منهنجي آل سان، منهنجي اهل بيتن سان جيڪو محبت رکي ٿو، قيامت جي ڏهاڙي مان محمد ڪريم ان جي شاهدي ڏيندس. هڪڙي حديث پاڪ ۾ آ، مديني واري سائين فرمايو ته منهنجي سيدن مان، منهنجي ٻچن، منهنجي آل مان ڪنهن به سيد سان ڪو احسان ڪري، ڪا چڱائي ڪري، ڪا نيڪي ڪري، ان سيد ان کي بدلو نه ڏنو، ان جو بدلو مان محمد ڪريم پاڻ قيامت جي ڏهاڙي ڏيندس. ڀلا هڙئي سبحان الله نه ٿا چئو. اڄ توهان به خوش نصيب آهيو، سيد جو ننگر توهان کي به نصيب ٿيندو. سهڻي نبي جي آل جو ننگر، مديني واري سائين جي ٻچن جو ننگر ملي وڃي ته اهو به ساڳيو عمل آ، قيامت جي ڏهاڙي ڇوٽڪاري جو ذريعو. چئو صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا رسول الله. سبحان الله. هڪڙو ماڻهو يمن مان هليو، ڪٿان؟ يمن مان مديني شريف آيو. ڊگهو سفر، ڊگهي مسافري، پراهون پنڌ، جيڏي مهل مدينه منوره ۾ پهتو، سائين جي ڄاري مبارڪ، سونهري ڄاري، هاء هاء، الله شل سڀني کي ديدار نصيب ڪري. جيڏي مهل. سرڪار جي روضي اطهر جي سامهون ڄاڻي پاڪ جي اڳيان آيو، عرض ڪئي يا رسول الله مان اوهان جو مهمان آهيان. سائين مديني ۾ مون کي توهان کان سوا ٻيو ڪير نه سڃاڻي. انداز ته ڏسو. يا رسول الله هتي مون کي توهان کان سوا ٻيو ڪير نه سڃاڻي. مان توهان ڏي آيو آهيان. يا رسول الله مون کي بک به لڳي آهي، مان ٿڪجي پيو آهيان، مون کي گهر به ڪونهي، منهنجا ڪپڙا ميرڙا ٿي ويا آهن. ائين پيو عرض ڪري جيئن مهمان پنهنجي ميزبان مهربان سان انگل ڪندو آهي. ۽ مديني واري سائين فرمايو ته انما انا لڪم ڪمثل الوالد لولده مان محمد ڪريم توهان امت جي لاء ائين آهيان جيئن ابو پنهنجي ٻچن جي لاء مهربان ٿيندو آهي. ابي کي جيڪي توهان اولاد وارا آهيو، توهان پنهنجي هيانء تي هٿ رکو، ٻچي سان ڪيترو پيار هوندو آهي، ٻچڙو بکارو هجي توهان جي دل سهي سگهندي؟ ٻچي کي ڪا تڪليف هجي ابي جي دل سهي سگهندي؟ سائين ڪريم فرمائن ٿا ته مان محمد ڪريم توهان امت جي لاء ائين آهيان جيئن ابو پنهنجي ٻچن جي لاء مهربان، ڪريم، شفيق ۽ رحيم هوندو آهي. هاڻي هي عرض پيو ڪري، يا رسول الله! مون کي ڏاڍي بک لڳي آهي ۽ مان ٿڪل به آهيان. رهڻ جي لاء هتي گهر به ڪونهي، مان رات ڪٿي رهندس؟ منهنجا ڪپڙا به ميرڙا ٿي ويا آهن. اهو عرض ڪري اکين مان ڳوڙها وهنس پيا. لڙڪ هاري پيو، مديني واري سائين وٽ گذارش ڪري ۽ باب صديق وٽ اچي ليٽيو، مسجد نبوي شريف ۾ ليٽيو، اڃا اک لڳس ته ڇا ٿو ڏسي، خواب جي اندر ٿو ڏسي ته قربدار ڪريم مديني وارو سائين ڇورن جو ڇپر، غريبن جو غمخوار، مسڪينن جو مددگار، مسافرن جي سنڀال لهڻ وارو. سڄي دنيا ۾ سنڀال لهي ٿو پر پنهنجي تڏي جو ننگ ته هر ڪٿي پوندو آهي. جي سرڪار خواب ۾ آيا، سائين فرمائن ٿا تون منهنجو مهمان آهين، تنهنجي لاء ماني مان کڻي آيو آهيان. تون اسان جي تڏي تي آيو آهين، تون اسان جو مهمان آهين. سرڪار جي هٿ ۾ ماني آ ۽ کير جو پيالو آ. جيترو اڌ ماني جو کاڌم ته ڍؤ ٿي ويو. کير جو پيالو پي ڇڏيم. باقي جيڪو اڌڙ بچو نه پٽڪي جو ور کولي ان پٽڪي جي ور ۾ مٿو وجهي ڇڏيم. هي ٻاراڻي جا لوڪ ڪٿا آهن. چيائين ته سرڪار فرمايو ته فڪر نه ڪر، تون اسان جو مهمان آهين، تنهنجي سنڀال اسان لهنداسين. سبحان الله. سبحان الله. اڌ ماني جو کاڌئين، اڌ پٽڪي جي ور ۾ وڌئين، کير جو پيالو پيتئين، بک به لهي وئي، اڃ به لهي وئي. ننڊ مان جيڏي مهل سجاڳ ٿيو ته چپن تي کير جي اڇاڻ لڳل هئي ۽ واقعي به بک لهي وئي، واقعي به اڃ لهي وئي. حيات آهي حضور منهنجو سڃي سڃاڻي غلام پنهنجا سڏن ۾ ساڻي ٿئي انهيء سان سڏن ۾ ساڻي ٿئي انهيء سان پرت مان ڪئي جنهن پڪار آهي. هلو مديني، هلو مديني، مدينو اکين جو ٺار آهي. اتي آ رحمت، اتي. صفت اتي دلين جو سائين قرار آهي. مدينو مٺڙو اها جنت رکائي رب اتي وڏي فرحت. هاء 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 ڪڏهن باغي وارا درگاهه پاڪ تي اچڻ وارا جي دنيا ۾ جنت ڏسڻي اٿئي مدينو ٿي ويا. تون چوندين جنت جو پاڻي پيان، ڪيئن جنت جو پاڻي ٿيندو؟ مديني ۾ کوهه آ جنهن جو نالو آ بير غرسل. ڇا نالو آ؟ ياد ڪيو بير غرسل. پهرين بند هيو، هينئر سعودي حڪومت پاڻ کوليو آ. ٻه ٽي ڏينهن ٽڪيٽ لڳائي بابا ٽڪيٽ ئي وٺو پر اسان کي ڇڏيو ته سهي پاڻي جو ڍڪ ته پيئون. هاڻي اها ٽڪيٽ به ختم آ. سائين فرمائن ٿا، نعم البير بير غرسن ماؤها اطيب المياه وهي عين من عيون الجنة. ڀلو پاڻي بير غرس جو پاڻي آ، اهو پاڪيزه پاڻي آ، اهو دنيا جو پاڻي ناهي، ان کوهه جو ذرو جنت سان مليل آ. پٽ ڳالهه سمجهه ۾ آئي؟ سائين فرمائن ٿا، هي عين من عيون الجنت، اهو بير غرس جنت جي چشمن مان هڪڙو چشمو آ، ان جو پاڻي جو تڙ جنت سان مليل آ. مون به 20 25 ملڪ گهميا آهن، دنيا جهان جو پاڻي پيتو آ، پر خدا جو قسم آ بير غرس جهڙو ٻيو ڪو پاڻي مون کي ڪٿي نه مليو. سبحان الله سائين فرمائن ٿا، اي علي کلي کڻ، مشڪ کڻ، منهنجي لاء بير غرس جو پاڻي ڀري آ. او بلال! جڏهن مان دنيا تان پردو ڪري وڃان، منهنجي جسم کي غسل ڏيو ته بير غرس جو پاڻي ست کليون ڀري اچجو. اڄ 1500 سال گذريا، اهو بير غرس جيئن جو تيئن موجود آ، پاڻي جو ذائقو اهو ئي جنت وارو. سبحان الله. سبحان الله منهنجا دوستو توهان سوچيندؤ ته جنت جي ماني ڪيئن هوندي؟ مديني جي ماني کائي اچو، ڄڻ جنت جي ماني کاڌو. جيڪڏهن ٻن ماڻهن جي ماني هجي، پنج ماڻهو، اٺ ماڻهو اچن، کائي وڃن، پر ماني نه کٽندي، برڪت ايڏي. توهان سوچيندؤ ته جنت جي مٽي ڪيئن هوندي؟ سائين فرمائن ٿا، منهنجي مديني جي مٽي بهشت جي مٽي آ. حبيبن ڪريمن فرمايو، غبار المدينة شفاء للجذام، مديني جي جيڪا ڌوڙ اٿندي آ، ان ۾ رب شفا رکي آ. چم جي بيماري، بڪ جي بيماري، اڇاڻ جي بيماري لڳي وڃي، مديني جي مٽي کڻي لڳايوس، مرض ڇڏي ويندا، درد لهي ويندا. توهان سوچيندؤ جنت جا جبل ڪيئن هوندا؟ وڃو جنت جو جبل ڏسڻ چاهيو ٿا ته مدينه طيبه ۾ احد جبل ڏسي اچو. سائين فرمائن ٿا، هذا جبل احد يحبنا و نحبه، هي جبل احد آ جيڪو مون سان محبت رکندو آ، مان محمد انهي جبل احد سان محبت رکندو آهيان. هي جبل من جبال الجنة، احد جبل بهشت جي جبلن منجهان هڪڙو جبل آ. سائين فرمايو ته جبل احد تي اچو نه، اتون جيڪا ساوڪ ڀلي ڪو ڪنڊي وارو ٻوٽڙو ڏسو نه اهو پٽي کائو، توهان کي دردن کان شفا ملندي، مرضن کان شفا ملي ويندي. ڇو ته هي عام جبل ناهي، هي جنت جو جبل آ. توهان سوچيندؤ جنت جا ميوا ڪيئن ٿيندا آهن؟ مديني ۾ وڃو، مديني جي عجوه ڪتل کائي اچو. سائين فرمائن ٿا، ان عجوه ان عجوة العالية من الجنة، جنت جي ڪتل، جنت جو ميوو، مديني جي عاليه واري کجور، عجوه يا جنت جو ميوو آ. سبحان الله جيڪڏهن ساهه جي بيماري آ، دل جي بيماري آ، ڦڦڙن جي بيماري آ، مديني ۾ وڃو، صبح جي وقت ۾ جيڪا هوا گهلندي آ، هاء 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 اسان وٽ واهوندي هوا گهلندي آ نه. واهوندي هوا، ڏکڻ واري هوا، گرمين ۾ ڪاڙهن ۾ جيڏي مهل واهوندي گهلندي آ ته نيڻ ٺري پوندا آهن، لون لون ٺري پوندو آ، پر مديني ۾ صبح جي وقت ۾ جيڪا اوڀر کان هوا گهلندي آ، پورب جي هوا گهلندي آ، جيڏي مهل اها هوا گهلي، وڏا ساهه کڻو. جي دل جي بيماري ٿئي لهي ويندئي، جي شگر جو بيمار آهين ڇڏي ويندئي، ڇو ته مديني جي هوا ۾ فضا ۾ رب شفا رکي آ. مدينو مٺڙو يا جنت رکائي رب اتي وڏي فرحت نه جهيڙو جهڳڙو نه هل هنگامو اتي رڳو بس قرار آهي. هلو مديني هلو مديني مدينو اکڙين جو ٺار آهي. سبحان الله مون عرض پئي ڪيو هن يمن واري مسافر جي ڳالهه ياد آ يا وسري وئي؟ جيڏي مهل اک کليس ته چپن کي کير جي اڇاڻ لڳي پئي آ. هاڻي ائين گردن جهڪايون سوچي ويٺو ته مون جهڙي غريب کي حضور پاڻ ماني کارائي. مون جهڙي اڀري عاجز مسڪين کي حضور پاڻ پنهنجي هٿن سان کير پياريو آ. سوچي ويٺو، گردن جهڪايون ويٺو آ، ڪنڌ نمايون ويٺو آ، اکين مان ڳوڙها وهنس پيا. او ننگڙا نماڻي دا، جيوين تيوين پالڻا، جيوين تيوين پالڻا، عيب نه کولڻا. ننگڙا نماڻي دا، جيوين تيوين پالڻا، ميريان تے بندياں بيشڪ گندياں، او ڍڪي ميڏا ڍولڻا، عيب نه کولڻا. ننگڙا نماڻي دا، جيوين تيوين پالڻا، اي ننگڙا نماڻي دا، جيوين تيوين پالڻا. جو صلي الله عليڪ يا رسول الله سلم عليڪ صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. گردن جهڪايون ويٺو آ، اکين ۾ ڳوڙها وهنس پيا، تيسين هڪڙي ماڻهوء کي ٻانهن ۾ هٿ وجهي، ادا. تنهنجي لاء جڳهه جو هتي پاسڙي ۾ انتظام، جڳهه تنهنجي لاء ڪمرو تيار آ. هي تنهنجا ڪپڙا ميرڙا آهن، اهي ڏي ته اهي به ڌوئي ڏيانء. تنهنجي رهائش جو هنڌ بستري جو انتظام آ. هن سوچيو ته اهو عرض ته مان هتي ڪري آيو هوس. هن کي منهنجي ڪپڙن جي ڪهڙي، منهنجي گهر جي، منهنجي رهائش جي ڪهڙي لوڙ؟ لڳي ٿو ته هي ڪنهن جو موڪليل آ، پاڻ نه آيو آ. چيدا، مان ائين نه هلندس، مون کي اول اهو ٻڌاء ته توکي موڪليو ڪير آ؟ منهنجو شرط آ، مون کي ٻڌاء توکي موڪليو ڪير آ، پوء توڏي هلندس. چيندي، چوين ٿو شرط آ، ڪنهن موڪليو آ ته پوء منهنجو به هڪڙو عرض اٿئي قبول ڪر. چي ڪهڙو؟ چيندي ڪا مديني واري سائين توکي ماني کارائي هئي، انهي مان ڪو ڳڀڙو ٽڪر مون کي به ڏي. ياد آ شيرو اڌ ماني جو مون پٽڪي جي ور ۾ وڌو، پٽڪي جو ور کولي ته واقعي اڌڙ ماني جو پٽڪي جي ور ۾ پيل هو. اهي خواب ناهن حقيقتون آهن. چپن تي کير جي اڇاڻ لڳل آ. اڌڙ ماني جو خواب ۾ کاڌئين، باقي اڌڙ خواب ۾ پٽڪي جي ور ۾ وڌئين. سجاڳي کان پوء اهو ساڳيو اڌڙ پٽڪي جي ور ۾ موجود آ. هي منهنجي دلبر محمد جي مهمان نوازي آ. صلي الله. اڃا محبت سان چئو صلي الله عليه. سبحان الله. حضرت شاھ ابوالحسن رحمة الله عليه سيد آل رسول، حضرت بو علي قلندر پاڻي پت جو بزرگ ان جو خليفو آ. بو علي قلندر جو خليفو حضرت شاھ ابوالحسن رحمة الله عليه چئي ٿو، مديني مڪي شريف آيس، حج ادا ڪيم، حج کان فارغ ٿي هاڻي سوچيم ته مديني پاڪ وڃان. قافلا وڃن پيا، اٺن گهوڙن جا قافلا. سوچيائين ته ڪنهن اٺ تي چڙهان، ڪنهن گهوڙي تي چڙهان، ڪا سواري وٺان، وڃان پرينء ڏي، وري مان سواري تي چڙهي وڃان، عشق گوارا نٿو ڪري، ڇو نه پيادل پنڌ هلان. مير مديني جي سائينء ڏي پيادل پنڌ هزار ڪيان، پيادل پنڌ هزار ڪيان، پيادل پنڌ هزار ڪيان، او دل ٿي چوي ديدار ڪيان، هي دل ٿي چوي ديدار ڪيان، او مير مديني جي آقا ڏي پيادل پنڌ هزار ڪيان. جنهن قافلي وارن سان نه گڏيس، اٺ ۽ گهوڙي جي سواري نه ورتم، کلي پاڻي جي ڀريم، هڪڙو توبرو، هڪڙو ٿيلهو ٺاهيم، ان ۾ کجور، سڪون، کاڌي پيتي جون شيون وجهي، پاڻي جي کلي ڪلهي سان لڙڪائي، مڪي منجهان پيادل مديني ڏي هلڻ لڳس. سبحان الله. رب ڪري شل اسان جو پنڌ ٻئي ڏي پوي. يار توکي پئسا جائز جي جو ٻني وٺان، دڪان وٺان، توکي پئسو ٿئي چوين ٿو ته هيء پراپرٽي ڌاريان، هيء ملڪيت ڌاريان. عشق وارا چوندا آهن ته رب پئسو ڏي ته مديني جو ديدار ڪري. سبحان الله. منهنجا دوستو، عشق وارا جڏهن مديني پاڪ ڏي ايندا آهن، سهڻي نبي جي در جو ديدار ڪندا آهن. سائين فرمائن ٿا، من جاءني زائرا لا تعمله حاجتا الا زيارتي، جيڪو منهنجي مديني ۾ سرت. منهنجي زيارت جي نيت سان اچي ٿو، ان جو مون تي حق به ٿي ويو، قيامت جي ڏهاڙي شفاعت به ڪندس، شاهدي به ڏيندس، پاڻ سان گڏائي جنت ڏي وٺي ويندس. حضرت شاهه گل حسن فرمايو، پيادل پنڌ نڪري پيس. هڪڙي ڪلهي ۾ پاڻي جي کلي آ، ٻئي ڪلهي ۾ کاڌي پيتي جو ٿورو گهڻو سامان آ. پنڌ هلندي مڪي کان اڄ به 400 کان مٿي ڪلوميٽرن جو مفاصلو آ. 8 منزلون هونديون هيون. وچ ۾ صحرا ٿو اچي، رڻ، ريگستان جيئن ٿر جي واري جون ڀٽون آهن. پراڻي رستي سان، بدر واري رستي سان اڄ به وڃو توهان کي اهي واريء جون ڀٽون نظر اينديون. حضرت شاهه گل حسن فرمايو ته جيڏي مهل صحرا ۾ آيس، ريگستان ۾ آيس ته رستو ڀلجي ويس. ٿر ۾ واري جون ڀٽون، رستو ڀلجي ويس. پيو هلان، رات ڏينهن پنڌ پيو ڪيان پر رستو خبر نه پئي پئي ته مديني جو رستو ڪهڙو. اتي ڏينهن گذريو، 4 ڏينهن، 5 ڏينهن، هفتو گذري ويو، پاڻي ختم ٿي ويو، کجور ختم ٿي وئي، کاڌي جو سامان ختم ٿي ويو، گرمي آ، ڪاڙهو آ، لڪ پئي لڳي، شدت جي گرمائش آ. اوڏي مهل جڏهن پاڻي به ختم ٿي ويو، شاهه گل حسن فرمايو ته هاڻي موت نظرن جي سامهون نظر پيو اچي، سو مري ويندس. هاڻي مديني ته پهچي ڪونه سگهندس. هن ريگستان ۾، هن ڀٽن ۾ مان رڙي رڙي مري ويندس. پوء هيئن ڪيئي چئي ٿو، واريء جي هڪڙي ڀٽ تي مٿي چڙهي ويهي رڙ ڪيم، يا رسول الله، يا نبي الله، منهنجا آقا، مرڻ کان نه ٿو ڊڄان، موت ته آخر هڪڙي ڏينهن ايندو، پر چاهيان ٿو ته مرڻ کان اڳ ۾ پنهنجي پٽن جو ديدار ڪيان. يا رسول الله، مرڻ کان اڳ ۾ اوهان جي زيارت ڪرڻ ٿو چاهيان. يا رسول الله، اوهان جو ٻچو آهيان، آل رسول آهيان. حبيب، اڄ ڪرم نه ڪندؤ ته مان رڻ ۾، هن ڀٽن ۾، هن ڀٽن ۾ ڀٽڪندي مري ويندس. يا رسول الله، مون تي نظر ڪرم ڪيو، مرڻ کان اڳ ۾ پنهنجي مديني جو ديدار ڪرايو. ولائت يا مون کي نوري، هيء ٿوري منهنجي جندڙي جتن تان. واهه ڀٽائي. ولائت يا مون کي نوري، هيء ٿوري منهنجي جندڙي جتن تان. او ڪونهي ڏوهه ڏيرن جو، ننڍڙي وٺي ويم ڏوري، گهوري منهنجي جندڙي جتن تان. ولائت يا مون کي نوري. گهوري منهنجي جندڙي جتن تان. حضرت شاهه گل حسن ٿو فرمائي، روئان به پيو، مديني واري سائين کي سڏڙا به ڪيان پيو ته يا رسول الله، اڄ به ڪرم نه ڪندو ته پوء ته مان مري ويندس سڄو. او رحم ڀريا سائين روز ڌڻي، ڪيئن هيڏي جدائي آء اوهان کي وڻي. خوشحال ڪيو منجهه خواب کڻي سائين، خوشحال ڪيو منجهه خواب کڻي. هيء باغي پتيء جو ٻار مٺا. شاهه عالم جا آڌار مٺا شاهه عالم جا آڌار مٺا کي عاجز جي اوڇنگار مٺا شاهه عالم جا. دنيا جا ڏک وڪوڙي وڃنئي، درد وڪوڙي وڃنئي، جڏهن مٽن جواب ڏئي ڇڏجي، ڪو تنهنجو يار ناهي، مددگار ناهي، ته به دلگير نه ٿي، تون نڌڻڪو ناهين، تنهنجو ڌڻي مديني وارو. سائين جي در تي سڀ دنيا ئي ڏسي. سهڻي جي در تي درد جي دعوت ڪري ڏس. منهنجا دوستو حضرت شاهه ابوالحسن فرمائي ٿو، روئان به پيو عرض پيو ڪيان يا رسول الله مون تي ڪرم ڪيو، مرڻ کان اڳ ۾ پنهنجو در ڏيکاريو، پنهنجو ديدار ڪرايو. چئي ٿو ائين روئندي روئندي بک، اڃ، گرمي، غشي اچي وئي، بيهوش ٿي واري جي دڙي تي ڪري پيس، هوش نه رهيو. گهڻي دير خبر ناهي ڪيتري دير بيهوش پيو هوس، جيڏي مهل اک کلي. چئي ٿو جيڏي مهل اک کلي ڪريو هوس واريء جي دڙي تي، پر جيڏي مهل اک کلي آ ته واريء جو دڙو ناهي، ڪنهن جي جهولي پاڪ ۾ آهيان. اڃا جو اکڙيون کوليا ته بددعا وارو چهرو نظر اچي ويو، والليل وارا زلف نظر اچي ويا، لڄپال نبي مون کي ڀلي ڀاڪر. پنهنجي پاڪ هٿن سان منهنجي ڳلن کان واري ڇنڊن پيا، منهنجي وارن کان واري ڇنڊن پيا. فرمائن پيا، ٻچڙا گل حسن غم نه ڪر، اسان اچي ويا آهيون. يا رسول الله يتيمن يار تون، يا حبيب الله عين آڌار تون، يا رسول الله يتيمن يار تون، يا حبيب الله عين آڌار تون. سڄ مديني ۾ سکو هن جماعت کي مٺا، سڄ مديني ۾ سکو هن غريبن کي مٺا، بس تنهنجي جنهن کي سڄي سردار تون، يا رسول الله يتيمن يار تون، يا حبيب الله عين آڌار تون. سرڪار جي هٿ ۾ پيالو آ، فرمائن ٿا، ٻچڙا گل حسن تون اڃارو آهين. تو سرڪار پنهنجي هٿن سان پيالو عنايت فرمايو آ، هڪڙو ڍڪ پيتم، بک لهي وئي، اڃ لهي وئي، ٿڪ لهي ويا. سرڪار مون کي اٿاري فرمائن ٿا، هي اٿئي مدينو. هيئن آڱر جو اشارو ڪيم، ڏسان ته مسجد نبوي جا منارا نظر اچي ويا، گنبد خضرا اکين سان. جتان مسجد نبوي the هر چيز نرالي اي، جڑا روزے دے نال ملیا او مینار بڑا سونا، کونین دے والی دا دربار بڑا سونا، سون پوسی مدینے والے دا دربار۔ यार बड़ा सोहना। सब रस्ते मदीने दे मैनू जान तू प्यारे आए हाय मदीने जो हर रस्तो हर घिटी अज बि मदीने जे घिटियुनि मंझां मुंहिंजे प्यारे कुंभल जी सुराण जे उहो नक हुजई उहा मोहबत वारी हिस हुजई मदीने जे घिटियुनि मां अॼु बि लजपाल नबी जी ख़ुशबू ईंदी आहे। सब रस्ते मदीने दे मैनू जान तू प्यारे ने जेड़ा रोज़े दे वल जांदा बाजार बड़ा सोहना कौनैन दे वाली दा दरबार बड़ा सोहना। सुभान अल्लाह। साईं किबला रात ॾिनो शाह खां पुछो त मदीने जा रस्ता कहिड़ा ॾिठा। मदीने जे रस्तनि जो छा मान आ, छा इज़त, छा अज़मत आ, ऐं छा त उते सुरहाण आ, छा त उते प्यार ऐं मोहबत मिलंदी आहे। सल्लल्लाहु अलैहि या सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह। अञा मोहबत सां सल्लल्लाहु रब जो कुरान थो फरमाए वलो अन्नहुम इज़्ज़लमू अनफुसहुम जाऊ। हबीब पंहिंजे उम्मत खे चओ जे पंहिंजे जानियुनि सां ज़ुल्म करे वेठा आहियो, गुनाह करे वेठा आहियो, बुरायूं करे वेठा आहियो, ज़िंदगी गुनाहनि में कमाए वेठा आहियो, जाऊ चई रे हबीब तुंहिंजे दर ते अचनि, तुंहिंजी बारगाह में अचनि, तुंहिंजे मदीने में अचनि। हाय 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 गुनाहगारनि खे चओ, बदकारनि खे चओ, जन पंहिंजी ज़िंदगी ग़फ़लतुनि में विञाई आहे, उन्हनि खे ऐलान कर जे गुनाहनि जी माफ़ी था चाहियो, जे बदकारनि जी माफ़ी था चाहियो, हबीब चई रे जे जानियुनि सां ज़ुल्म करे वेठा आहियो त तुंहिंजे दर ते उते अची छा चवां फस्तगफिरुल्लाह अल्लाह खां बख़्शिश घुरनि, जेॾी महिल तुंहिंजे दर ते अची रब खां माफ़ी वठंदा, वस्तगफिर लहुम रसूल ऐं रसूल बि उन्हनि जी सिफारिश करे। मदीने वारो बि हीअं चवे मौला जहिड़ो तहिड़ो मुंहिंजे तटे ते आयो आहे, मौला हाणे बख़्श करीस, मुंहिंजे अॻण ते आयो आहे, मुंहिंजे आॻण ते आयो आहे। सुभान अल्लाह। मुंहिंजा दोस्तो माणिक मिंट संदो मुंहिंजो ऊंदाहीअ में सोचरो अशर में हिसाब में छॾे न ईंदो, सारे सॾ कंदो मुंहिंजो को यारो केच धणी, हुते बि सारे सॾा कंदो, हिते बि सार संभाल लही रहियो आहे। भला जे मदीने न पहुतो ई, मदीने में तुंहिंजी हाज़िरी न थी आहे, त टंडो बागो बि परे न आहे, हितां बि सिक मां सॾु कर, इश्क मां आवाज़ कर, दर्द जी दाह कर, तुंहिंजी दाह गुंबद ख़ज़रा में पहुची वेंदी। मुंहिंजो सोहिणो हबीब जो हयात नबी आहे, अॼु बि मदीने वारो मीर हयात नबी आहे। साईं फरमाए था इन इल्मी बाद मौती का इल्मी फिल हयात। آهي، پر وصال کان پوء به منهنجو علم، منهنجي ڄاڻ ائين هوندي جيئن ظاهري زندگي ۾ آهي. دنيا ۾ ڪهڙي به خطي مان ڪو درود پڙهندو آ، اسمع صلات آل محبتي، محبت واري جي درودن جا آواز، چپن جا آواز، مان محمد گنبد خضرا ۾ پاڻ ٻڌندو آهيان. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليك. صلي الله عليك يا سبحان الله. محبوب ته محبوب آ، پر منهنجي محبوب جو ٻچو تنهنجو مرشد، منهنجو مرشد بغداد وارو. سائين فرمايو ته مان مغرب ۾ هجان، منهنجو مريد مشرق ۾ هجي، جيڏي مهل سڏ ڪندو آ ته مان عبدالقادر ان جو سڏ ٻڌندو آهيان، جي ان جو پردو هٽي وڃي، پنهنجي مريد جو پردو به ڍڪي وٺندو آهيان. سائين فرمايو ته نظرت الي بلاد الله جمعاء ڪخردلة علي حڪم اتصالي. سڄي دنيا ۾ الله جا شهر ائين ٿو ڏسان جيئن ذري تي ذري جو داڻو ڏسبو آ. اڙي هي ته بغداد واري سائين جي ديد آ. سڄي دنيا جا شهر ائين ڏسي ٿو جيئن تري تي ذري جو داڻو، ته منهنجي مديني واري جي ديد ڇا هوندي؟ صلي الله عليڪ يا رسول الله وسلم عليك يا عراق جي ڪنهن شهر مان قافلو نڪتو آ، ڪنهن ٻئي شهر ۾ منزل هئي، وچ ۾ هڪڙو جهنگ، ڊگهو سفر هيو. جهنگ ۾ رات پئجي وئي، رات قافلو ترسيو، صبح جو سوير قافلو نڪري ويو. هڪڙي قافلي وارن جي نياڻي هئي، جيڪا جهنگ جي خيال سان ٻاهر نڪتي، قافلو نڪري ويو. مائي جيڏي مهل موٽي ته قافلو ناهي، قافلو روانو ٿي ويو، اڪيلي نياڻي جهنگ ۾ رهجي وئي. منهنجا دوستو، سوچين ته منهنجي قافلي وارن کي، منهنجي اڳواڻن کي ياد پوندي ضرور، ڏسندا مان ناهيان ته ڳولڻ ايندا. ان جاء تي جتي قافلو ترسيو اتي ئي مائي ويهي رهي. منهنجا دوستو، انتظار ۾ آ ته منهنجا اباڻا ڪيڏي مهل ايندا. اوچتو هڪڙو ڌراڙ آ، مال چاريندي ان جهنگ ۾ آيو. ڏٺئي ته هڪڙي حسين، جميل، خوبصورت نوجوان ڇوڪري جهنگ ۾ ويٺي آ. هن جي دل ۾ برائي جو خيال پيدا ٿيو، گناهه جو خيال پيدا ٿيو. مائي جي ويجهو اچڻ لڳو ته مائي سمجهي وئي ته هي بري ارادي سان ٿو اچي. هڪل ڪري چيائينس، او ڌراڙ، منهنجي ويجهو نه اچجانء، مان پيرن جي پير جي مريدياڻي آهيان، مان عبدالقادر جيلاني جي مريدياڻي آهيان. هو بدو، هو بدڪار ماڻهو ڪٿي پيرن جي پير کي سڃاڻي، گناهه جي ارادي سان ويجهو اچڻ لڳو آ. مائي ڏٺو ٻي ڪا ٻاهر ناهي، مرد آ، مان عورت ڪمزور ذات آهيان، هي مرد ايندو منهنجي عزت، منهنجي ناموس کي ٽڪو لڳي ويندو. اوڏي مهل منهن ڪيائين بغداد ڏي، رڙ ڪري چئي ٿي، ور مرشد بغداد وارا، مدد ڪر مون نماڻيء جي، مٺا محبوب سبحاني، ڪري وار بيگاڻيء جي، اچي رس جوان جيلاني. جيڏي مهل مائي دستگير کي سڏ ڪيو، اوچتو هڪل ٿي، خبردار! گهراڙ هيڏي هوڏي ڏٺو ته هي ڪنهن هڪل ڪئي؟ ڏٺئي ته ماڻهو ڪو به ڪونهي، ڪا پار نظر نه آئي. وري شيطان ورغلايس، وري مائي جي قريب ٿيو، وري مائي رڙ ڪئي، او منهنجا مرشد بغداد وارا! ولين کي رب طاقت ڏيندو آ، قوت ڏيندو آ، ڪمال ڏيندو آ، هيبت حشمت الله ڏيندو آ. اها به رب جي قدرت آ، جيڪا وليء جي هٿان ظاهر ٿيندي آ. جيڏي مهل ٻيو ڀيرو مائي سڏ ڪيو، وري هڪل ٿي، خبردار! جناب ڇرڪجي ويو. هيڏي هوڏي ڏٺئي ته ماڻهو ڪو به نظر نه ٿو اچي. اڪيلي عورت آ، وري ٽيون ڀيرو ويجهو ٿيو آ. تيڏي مهل مائي وري ٽيون ڀيرو رڙ ڪئي، ور منهنجا مرشد بغداد وارا. تنهنجي جاري ڪرامت ۽ ڪهاڻي، ڪري اسان تي نظر ڪا نوراني. غوث اعظم او مرشد جيلاني، غوث اعظم او مرشد جيلاني، ڪري اسان تي نظر ڪا نوراني. ٻيڙو ٻڍڙيء جو جانب تو تاريو، مردو جيئرو ڪري تو اٿاريو. اهڙو ڪامل تون قطب رباني، اهڙو ڪامل تون قطب رباني، ڪري اسان تي نظر ڪا نوراني. جڏهن مان ٽيون ڀيرو مائي سڏ ڪيو آ، اوچتو جتي، جتي، جتي آئي، ڌراڙ جي سيني تي لڳي وڃي الٽو ٿي ڪريو، بيهوش ٿي ويو. مائي جتي جو ڏٺي سڃاتئي ته جتي ته منهنجي مرشد عبدالقادر جيلاني. تيسين قافلي وارن کي به سار ٿي ته اسان جي نياڻي رهجي وئي آ، اهي به پهچيا. جتي منظر عجيب جي ڏٺئون، نياڻي جي هٿ ۾ مرشد عبدالقادر جي جتي آ، چمي پئي اکين سان لائي بيٺي ۽ هوڏو ڌنار بيهوش پيو آ. پڇا ڪيون ته ڇا ماجرا آهي؟ مائي ساري ڳالهه ڪري ٻڌائي آ. قافلي وارن چيو، هاڻي ٻئي پاسي نه وينداسين، هتئون سڌو بغداد هلنداسين، مرشد جي در جي حاضري. سفر ڪندي جيڏي مهل بغداد ۾ پهتا ته بغداد ۾ سائين جي دربار جا خادم انهن جو ته قافلو اچي ويو. چي توهان کي ڪنهن ٻڌايو؟ چي سائين جن پاڻ ٻڌايو هيو ته قافلو منهنجي مهمانن جو اچي رهيو آهي. ڪيئن ڀلا؟ چي هڪڙي ڏينهن سائين جن وضو پيا ڪن، منجيء تي ويٺا هيا. اوچتو هڪل ڪيون، خبردار! ٿوري دير کان پوء وري ٻيو ڀيرو هڪل ڪيون، خبردار! وري ٽيون ڀيرو سائين جن پنهنجي جتي جو هڪڙو تاڪ کڻي اڇلايو ته هوائن ۾ جتي مبارڪ اڏامندي وئي. اسان کي همت نه ٿي ته پڇون ته هي راز ڪهڙو آ. اڄ پاڻ ٻڌايائون ته اهو قافلو جنهن نياڻي مون کي سڏيو هو، اهو قافلو اچي رهيو آ. قافلي وارن جتي مبارڪ ڪڍي ڏيکاري، سڃاتم ته برابر مرشد پيرن جي پيئي. بيٺا، هي ته الله جي وليء جو پاور آ، هي ته الله جي وليء جي ڪرامت ۽ ڪمال آ ته مديني واري سائين جو پاور آ. صلي الله. قرآن ٿو فرمائي، ان اولياءه الا. المتقون الله جا ولي ٻيا ناهن، الله جا ولي متقي پرهيزگار هوندا آهن. جڏهن گناهن کان بچندا، براين کان بچندا، بي فرمانين کان بچندا، تقويٰ ۽ پرهيزگاري اختيار ڪندا، الله جي فرمانبرداري، مصطفيٰ ڪريم جي اطاعت گذاري ڪندا، الله انهن کي پنهنجي دوستي جو تاج پهرائيندو. پوء جنهن کي رب پنهنجو دوستي جو شرف ڏيندو آ، لا يزيد ذا شرف عنده ولا ينقص الا بالتقويٰ. پنهنجي عزت، مان مرتبو وڌندو آ ته تقويٰ سان، پرهيزگاري سان. جو جيتري تقويٰ ڪندو، جو جيتري پرهيزگاري ڪندو، الله جو خوف سيني ۾ رکندو، ان کي رب وڏو وڏو درجو ولايت جو ڏيندو. ۽ جنهن کي رب ولي بڻائيندو آ نه ته ان کي پاور، طاقت، قوت، هيبت، حشمت الله پاڻ عطا فرمائيندو. چئو صلي الله عليه.